قال علي أبي رسول الله صلى الله عليه وآله وسلم في مادنيا فقال السلام عليك يا فاطمة السلام الله عليها فقلت عليك السلام وقال إني أجد في بدني ضعفا فقلت له إذوك بالله يا أبت من الضعف سلامان وقال يا فاطمة السلام الله عليه ديني بالكسال يماني فاغتيني بفاتي دو بالكسال يماني فاغتي دو بسر تنظرين وإذا وجهه يتلا لو كانوا البدر في ليلة تمام وكماو له فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن عليه السلام سلام قدك بنا وقال السلام عليكم يا أمه فقلت عليك السلام يا قرة عين وسمرة فؤاد فقال يا من شمند غراية طيبة كأنها راية جد رسول الله صلى الله عليه وآله وسلم فقلت نعم إن جد قطعة الكساء فأقبل الحسن عليه السلام ناول الكساء صلوا وقال السلام عليكم يا جداه يا رسول الله تعالي ندخل معك تحت الكساء وقال عليك السلام يا ولدي ويا صاحبه لقد أذنت لك فدخل تحت الكساء فما كانت النساء وإذا بولدي الحسين عليه السلام قد أكمل وقال السلام عليك يا أمه وقلت عليك السلام ويا ولدي ويا قرتين وسمرة فؤادي وقال لي يا أمه إني شمندك راية طيبة كأنها راية جد رسول الله صلى الله عليه وآله وسلم فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء فأذن الحسين عليه السلام نحو الكساء سلام وقال السلام عليكم يا جداه السلام عليكم اختر الله وتغني نكون معكم تحت الكساء وقال عليك السلام يا ولدي ويا شافي امتي قد اذنت لك فداخل معهم تحت الكساء فاقبل عند ذلك ابو الحسن علي بن ابي طالب عليه السلام صلوات وقال السلام عليكم يا بنت رسول الله صلى الله عليه وآله وسلم فقلت عليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين عليه السلام وقال يا فاطمة السلام الله عليه إني شمندك راية طيبة كأنها راية أخي وابن أمي رسول الله صلى الله عليه وآله وسلم فقلت نعم ها وما ولديك تعد الكساء فأقبل علي عليه السلام ناول الكساء سلام وقال السلام عليكم يا رسول الله أتدني أن أكون معكم تحت الكساء قال عليك السلام يا أقيم يا وسيم خليفة وصاحب لوائي قد أذنت لك فداخل علي عليه السلام تحت الكساء ثم أتيت ناول الكساء وقلت السلام عليكم يا أبتاه يا رسول الله صلى الله عليه وآله وسلم أتدني أن أكون معكم تحت الكساء قال عليك السلام يا بنت ويا بذات قد أذنت لك فدخلت تحت الكساء فلم أكتمن جميع تحت الكساء خذا برسول الله صلى الله عليه وآله وسلم بطرف الكساء سلام وهما بيده اليمنى للسماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي محمدي لا مهم لا من دمهم دمي يلمني ما يلم يحضرني ما يحضر من أهرب لمن أهرب وسلم لمن سالمهم وأدوم لمن أدى ومحب لمن أحب منهم مني وأنا منهم فجعل صلواتك وبركاتك ورحمتك غفرانك رضوانك عليا وعليهم وعذبانهم والرجس وطاهرهم تطهيرا
فقال الله عز وجل يا ملائكته يا سبحان السماوات نما خلقت السماء مبنية والارض مدية ولا قمر منيرا ولا شمس مضية ولا فلق يدور ولا بحر يجري ولا فلك يسري الا بمحبت هؤلاء الخمسة الذين هم داد الكساء وقال الامين جبريل يا رب من داد الكساء وقال عز وجل هم اهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة السلام اللہ علیہ السلام و ابو ہا و بالو ہا و بنو و فقال جبرائیل یا رب عطا زنن یا نحبتا الالرز لکون مام ساود سا فقال اللہ نام قد عزنت لکا فحبت اللہ من جبرائیل وقال اسلام علیکم یا رسول اللہ علی و لالاو یقرق السلام یخصک بتحییت و لکرام و یقول لکا و عزتی و جلالی نما خلقت سماء مبنیتا و لارز مدیتا و لکمر مری و لشمس مدیتا و لفلق یدور و لبحر یجری و لفلق یسری لال اجلکم و محبتکم و قاد آزن علی ندخل معاکم فالدان یا رسول اللہ فقال رسول اللہ علیکہ السلام یا امین و احی اللہ انہوں نام قد عزنت لکا فدخل جبر لوانا تادل کسا فقال لبین اللہ قدو علیکم یکونو انما یرد اللہ علیہ ذہبا انکم رجیس آہل البیت ویتاہرکم تطہیرا اللہم صلی اللہ محمد و آل محمد فقال علی علیہ السلام لے ابی یا رسول اللہ اخبینی مال جلوس نحاز اطاعت لکسا من الفضل اندلہ فقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ ذی باس بیک نمی اصطفان بری صلت نجیم ما ذکر خبر نازل فی مافن مافن احل نزل فی اجم شیعت نام بینا اللہ و نازلت لہم الرحمہ وحفت بہم الملائکت وستا غفرت لہم اللہ یتفرکون وقال علی علیہ السلام عزم اللہ افضل وفاد شیعتنا و رب القعبہ سلوان وقال نبی عسان یا علی واللذی باسر مکہ نبی وستفان برسلت نجیم وذکر خبر نازف مافن محافل اہل الارض وفی جم شیعتنا و محبین وفی محموم اللہ وفرج اللہ مولا مغموم اللہ وکشف اللہ مولا طالب حاجتنا وکز اللہ حاجتہوں وقال علی علیہ السلام عزم اللہ افضنا و سعیدنا وکناو لکا شیعتنا فعلوا سعیدوا فی دنیا والا آخرت و رب القعبہ سلامان سارے حضرات ایک دفعہ ہم ترے دفعہ کل پڑھ سارے بسم اللہ الرحمن الرحیم یا کون عبد سیدنا سلام اللہ علیہ وآلہ وآلہ مغلوب علیہ وآلہ وآلہ بسم اللہ الرحمن الرحیم قول واللہ من رسول اللہ قول واللہ من رسول اللہ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و آل محمد اللہم صلی علی محمد و آل محمد اللہم یا مدبر الامور و یا باعث من فی القبور و یا مجری البحور و یا ملین الحدید لداود علیہ السلام ربنا افل بنا ما انتا اہل ولا تفل بنا ما نحن اہل بجائے محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین خداوندہ عظیم عبادت منظور فرما جتنے حاضر بیٹھن گناہ ما فرما پریشانی مصبتن دور فرما وسیع رزق عطا فرما حلال رزق عطا فرما صدی بھائی حسنین دی سائی و محنت اپنی بارگاہ جو منظور و مقبول فرما صدقہ امام حسین علیہ السلام دینہ کو کہن دا محتاج نہ فرما وسیع رزق عطا فرما الہی مجلس ازادہ ثواب لنگر و نیاز ثواب حدیث کے ساتھ ثواب حدیتاً توفتاً حضرت امام زمان علیہ السلام پیش کرن دے بعد اچھ جر عجر عظیم حاصل ہوئے خدا مندہ سلطان الزاکرین غلام شبی اللہ کا صاحب روح پرفتونوں پہنچا اس قبر نو روشن تے منور فرما قبر تے ہزار رحمت و برکات دے نزول فرما عذاب قبر و برزخ و شرط و محفوظ فرما جوار امام حسین علیہ السلام جگہ نصیب فرما آب کوثر بدس حضرت امیر المومنین علیہ السلام نصیب فرما سارے بھائی مرید عباس زندگی دراز فرما صدقہ امام حسین علیہ السلام دا زبان کلامی تاثیر عطا فرما مظلوم کربلا دا سونا جی احمد خان بڑا الہ محمد و اہل بیت محمد دی عزت و عظمت دا واسطہ اس سارن وحج و زیارات تو مشرف فرما
خصوصاً زیارت مظلوم کربلا نصیب فرما، امام زمن دا جلدی ظہور فرما، اس قابل بنا مولا دی زیارت تو مشرف ہو سکیے۔ ربنا تقبل دعا، انک انت السمیع العلیم۔ الہی شاہ صاحب تکلیف خدا وندہ بی بی سیدہ سلام اللہ علیہ دے زخم بہلو دا شاہ صاحب شفا عطا فرما، جو مصیبت ہے نجات عطا فرما۔ ربنا تقبل دعا، انک انت السمیع العلیم۔ ہر جوان سکھ دے میں جوانی ہڈاواں، بطول دی عمر 18 سال۔ ایک جملہ اپنے بھائیاں تو معذرت کر کے، ہر جوان سکھ دے میں جوانی ہٹاواں، بطول دی عمر 18 سال، تے رو رو کے آکھے اللہم عجل وفاتی، میں ڈالا میں کو موت جلدی دے۔ میں نہ کراں چاچا، میں لکھ دفعہ پڑھدا رہاں، میں ڈالا میں کو موت جلدی دے، مسلماناں دے دکھاں تو تھک پئیاں۔ چاچا سی ہر جوان سکھ دے جوانی ہنڈاواں، بطول دی عمر 18 سال، تے رو رو کے آکھے اللہم عجل وفاتی، میں ڈالا میں کو موت جلدی دے، مسلماناں دے دکھاں تو تھک پئیاں۔ بابے دے بعد 90 دن یا 95 دن زندہ رہیے، سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکدی۔ بڑی روحانیت مجلس دے وچ، اللہ منظور فرماوے، اللہ بانیان کو بہن دے وے۔ صدقہ امام حسین علیہ السلام دا، امام جعفر صادق علیہ السلام فرماتے ہیں، جنہاں گریہ شروع ہو ونجے نا، وقت مقبولیت دے آثار ہوندن، اس ویلے دعا منگی کر، ذات خدا قبول کرے سی۔ بس جوانو، آ بیٹھے دربار جو خالی والا کے، اپنی مسنتیں جناب حلیہ دی آواز پیاندے، یا ایہت الجوزت الباقیہ، او چٹے سارا لی مستور، اے عام مسنت نے میری ماں زہرہ دی مسنت ہے، جڑا ماں زہرہ دا نام ہے نے عقل مار کے دین علی، میں کو سنیاں میں تیری ماں زہرہ، اماں 3 گھنٹے دے وچ وال سفید کمر جھک گئی، بی بی اچا وین کر کے آدی، علیا میں گئیاں صحابی دے دربار، بسم اللہ میں نو کراں جا جا، میں لگ دوا پڑ درا، میں 3 گھنٹے دی وال سفید کمر جھک گئی، میں گئیاں صحابی دے دربار، تو ایسے شرابی دے دربار، آکھ سے چادر دیو میں وڈی پردہ دارا، چادر دیو میں دا سورج حیا کیتا، چادر دیو میں نانے دیرے ذری تیدرات لیوینیاں۔ بس جوانہ وسیطہ کیتے، یا علی رات کو غسل دے میں، رات کو کفن پوامیں، رات کو دفن کریں، بھئی وسیعت کیتے اس علی رجرنے، یا علی ہر رات میری قبر تے قرآن پڑھ دانا میں، یا علی ساری میرے اولادہ کو گھنہ میں توڑ جو میرا حسین ستہ ہوئے ہوئے کو چاہیے ہوئے، میری قبر دے سماویں جا میں کو پاس سے درد بھلوے سی۔ چاچا سین غسل ہون دریا حسین ماں دی میت نہ آیا، کفن پوین دریا حسین ماں دی میت نہ آیا، جنازہ تیار، اچھر انہیں علی اکل مار کے آدھن، کون جنازت نہیں آیا، آواز آدھے سارے ہیں نکو، حسین نہیں آیا، حسین ناز مناور در ٹیم تا نہیں، ماد آخری موڑے گن، حسین حسین رجل انہیں رو کے فرمیندن، بابا میری ماں فخر مریم ہے، میں فخر عیسیٰ، جدہ مریم دنیا تو ٹھری ہے، عیسیٰ گھر کوئی نہیں، مریم دے کفان دے بند کھل گئے ہیں، ہونا مصدے سیتا میں آسان، اس ویلے بی بی دے کفان دے بند کھل گئے ہیں، حقل مار کے آدھن، آؤ میں دا تسا بچڑا، آؤ میں دا پیاسا بچڑا، حسین ماں کو گھر نہ لائے، یا نزل جبرائیلو، جبرائیل نازل دی علی دا زجہ موڑائی لاکیا دے، اللہ درود و سلام دے بعد بھی آدھے، جتنا جلدی ہو سنگ دے، حسین کو ماں دے میت و جدا کر، ایک باز نوکر جبرائیل پکڑا، ایک باب علی پکڑا، کیول زجہ روزارا جمنن، کیول گبر روزارا جمنن، رو کے فرمیدن، بس کرو میں دا تزا بچڑا، بس کرو میں دا پیاسا بچڑا، آکھو چاہیا حسین، ہاوی ماں دی میت، ایک ماں دی میت جدا کرن والا، ایک تیڑا باب علی، دو جنوکر جبرائیل، صدقہ
میں جناب مظلومہ دا تیری لاشیں شمر تماچے مریں دا میں نو کرام میں لگ دو بردرام جنازہ تیار اگلا باوا دلین با دوجا باوا سلمان با توڑ جو چھوٹے ہیں نکاسن با ایک حسین با جنازہ بیرین یاری دی آواز بیان دے سلمان جنازہ رکھ جھوڑو میری غیرت بیر آگئی ہے آنکھو جیالی آجا بھی موجود ہیں بیرا بھی موجود ہیں آلیہ دا بیرا ون برداش نوی کی دا اوہے لیکی میں برداش کی دا بھی جڑا رو رو کے آدھے موت میں دی اوہ میں اجڑی کو تڑے نال نہ بولنا پوندا اوہ میں دے تارد کلا مندے سنن کی دے کہ یہ بابا جگ تو لوندا کہ میں نہ چاہیئی اللہ اللہ نتو اللہ